اسان جو گهر اچي ويو، اچي ويو. ستارا اسان جو گهر اچي ويو. اري ها، هي ڏس نه اسان جو گهر. عيني گهٻرائي نه. اچ اچ اچ. هلي هلي اچ. اسان جو گهر اچي ويو. اچ اچ. ٽرين ته ٿڪائي ڇڏيو. هڪڙو اهو ٽرين جو سفر به نه توبهه آهي. هيڏي آ يار، مان توکي کائيندم ٿوري. خير آ، چانهه پيئنداسين، سڀ ٿڪ لهي ويندا ۽ ان کان پوء اسٽيشن هلنداسين. عيني، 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 ڪاڏي ٿي وڃين يار، ويهه. توهان چيو پنج منٽ جو رستو آ، اسان کي ايندي ايندي اڌ ڪلاڪ ٿي ويو. ان کان سٺو ته مان اتي ويٽ ڪري ڇڏان ها. يار اچڻ جي ٽائيم ٽريفڪ هئي، ان جي لاء ٽائيم لڳي ويو. واپسي ۾ هڪڙو شارٽ ڪٽ آهي، اتان هلنداسين. پنج منٽ لڳندا. پنج منٽ توهان جا پنج منٽ مون ڏسي ورتا. ايني. جنهن دل پيتا عشق دا جام. ايني تڪڙ ڇا جي آهي؟ يار تون چانهه پي نه رليڪس ٿي. منهنجي هٿن جي چانهه پيئندين نه تنهنجو دماغ صحيح ٿي ويندو. هاڻي بس بس چانهه تون ٺاهيندينء نه هاڻي اچ. اچ تون چانهه ٺاهي هلي آ اٿي. سوليء تي منصور چڙهايا، سوليء تي منصور چڙهايا، انا الحق ڪلام مولا، انا الحق ڪلام مولا، انا الحق ڪلام مولا، انا الحق. ۽ عيني جو علاج؟ آهي مون وٽ. جنهن دل پيتا عشق دا جام، سا دل مست و مست مراد. هاڻي هن چانهه پيئڻ کان پوء جهاز جو سفر ڪندي، اهو به فرسٽ ڪلاس ۾. بس بس هاڻي هل. جنهن دل پيتا عشق دا جام، سا دل مست و مست مدام، جنهن دل پيتا عشق. تون هتي گرمي ۾ ويٺي پئي آهين. اسان تنهنجي لاء گرم گرم چانهه ٺاهي آهي. هليو هلي ڪمري ۾ پاڻ ٽئي ڀيڻون گرم گرم چانهه پيون. هليو هليو هن ڪمري جو پکو خراب آهي. جنهن دل پيتا عشق دا جام، سا دل مست و مست مدام، جنهن دل پيتا عشق دا جام، سا دل مست و مست مدام، سا دل مست و مست مدام، جنهن دل پيتا عشق. ٻه ٽي ڪلاڪ ٿي ويا آهن. الاهي دير ٿي وئي آهي هلون ٿا. هلون هاڻي. ها هل هلون. هينئر منهنجي خيال ۾ توکي ننڊ پئي اچي. نه نه تماچي منهنجو انتظار. عيني اسان جي سوني ڪڪڙ هاڻي ته ويچاري صبح جو ٻن پيرن کان پوء ئي اٿندي، اهو به جهاز ۾. او وڻ وڻ هيٺان ورهي پئي واريان الا. سور انهيء ساڙي ساڙي هو جي ويا.